تے فرق کدوں تو اتھے آ رہی ہے؟ اے کتھے نی؟ کچھ آنے ہونا باہر جاساں میں، ساریاں تہاڑیاں فلماں تکنی رہی ہاں۔ وے جی نظر رکھی ہوئی ہے اتھوں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ لکھاں کروڑاں درود و سلام حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم پر تے انہاں نی آل پر۔ معزز ناظرین، تساں تکنے کشمیری بیٹھک تے میں تساں میزبان ثاقب نواز کشمیری۔ امید کرنا جی سارے دوست احباب، بھیناں بھرا اللہ تعالیٰ نے فضل کرم تے شکر نال ٹھیک ٹھاک ہوسو، خیر عافیت نال ہوسو، تے اپنی جیڑی زندگی ہے او احسن انداز نال گزارنے پے ہوسو۔ ماشاءاللہ جناب، ویلکم ٹو پلاک۔ انتہائی خوبصورت ویو ہے۔ تو میں ایکسپیکٹ نہیں سی کیتا، لیکن اج ہوئی گیا، ہوئی گیا، او کم وی فائنلی اج ہوئی گیا۔ میں کل کوٹلی سے واپس آیا تو میں کل سے کیا بایا سی، اگر کل والا ولاگ تساں تکیا، میں شاید آخری دھپ انجوائے کرنا، کیونکہ واپس جس ٹائم میں اتھے پہنچیا اس ٹائم وی ٹھیک ٹھاک قسم نی فوگ سی ہے، لیکن الحمدللہ سویرے سویرے دھپ نکلی آئی ہے۔ بے شک ٹھنڈ ہے جی کافی زیادہ، ماڑے منہ چوں دھوئے نکلنے ہوسن سردی نی وجہ سوں، پھر بھی having something is better than having nothing. سو تھوڑی بہت دھپ وی ساڑے واسطے قابل احترام ہے، اساں اس کی وی ویلکم کرنے آں۔ باقی امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو تے ہسنے وسنے ہوسو۔ سردی کولوں احتیاط کرو، سردی کولوں بچو جتنا بچی سکنے ہو۔ لاسٹ ولاگ وچ تساں سارے کافی پیار محبت دسیا، اللہ تعالیٰ سلامت رکھے، خوش رہو، آباد رہو۔ اور گلاں باتاں ہوسن، پہلے چینل سبسکرائب کرو، اگر فیس بک یوزر ہو تو ویڈیو کی لازمی شیئر کرو، فیس بک والے ویڈیو نو شیئر کرنے تے یوٹیوب والے سبسکرائب کری اڑیا کرو۔ اللہ تعالیٰ تساں سارے خوش رکھے۔ نال ہی ہوئی گیا، welcome to the new vlog. ویلکم ہوئی گیا جی تساں سارے کی نویں تے خوبصورت جے ولاگ نے اندر۔ پاپا تساں ناسی دی سپیڈ چھکی ہوئی ہے اور تساں کی آئیڈیا ہوئی گیا ہوسی ہے کہ سپیڈ کیڑے پاسے چھکی ہوئی ہے۔ سو جلے نیچے کچن، سب سے پہلے ناشتہ کرنا ہے۔ ناشتے سے بغیر تو روٹین آغاز ہی نہیں ہونا۔ تو اس لیے ٹائم ہونا پیا، چیک کری سکنے ہو، 11۔ اور 11 بجے سورج چڑھیا، لیکن پھر بھی ٹھیک ہے، 11 بجے والا سورج بھی ساڑے واسطے قابل احترام ہے۔ باقی کچن ناشتہ نوشتہ کرنے ہیں تو تکنے اس تو بعد پھر کیا شیڈول بننا۔ آ گئے جی کچن وچ تے چاہ بنی رہی ہے جناب، تو اس نے نال نال ماڑا خیال ہے کیا بن رہا، پراٹھا؟ روٹی؟ پراٹھا، پراٹھا۔ ٹھیک ہوئی گیا، چاہ دے نال پراٹھا۔ بیگم صاحبہ، میں دسو، میکی اج پراٹھا لبسی یا کیا لبسی؟ آپ کو بریڈ ملے گی۔ مجھے بریڈ ملے گی، ٹھیک ہے، کیونکہ میں دو ترے دن پراٹھے کھانے ہیں، بریڈ مسنگ سی، تو اج کھانے ہیں بریڈ، لیکن نال کیا کھاتا ہوں؟ آملیٹ بنا رہی ہوں۔ اچھا، آملیٹ بنا رہے ہیں، چلیں، thank you so much. آملیٹ شملیٹ بنائیں، آملیٹ شملیٹ بننا تو پھر اس کی چیک کرانے ناشتہ۔ جتنے دیر ناشتہ بنی رہیا، میں سوچیا اپنے نویں بوٹ چیک کرائی اوڑاں۔ اے جناب، او نے جڑے کوٹلی سوں ہندے سن۔ So very comfortable and warm as well. پہلے پہلے میکی صحیح یاد ہے، انگلینڈ سوں کوئی اچھنا ہونا سی تے بوٹ آننا ہونا سی تے اوہے لائی تے اساں گزر بسر کرنے ہونے ساں۔ ہن وقت بدلی گیا اور اتنی تیزی نال بدلیا کہ ہر چیز جڑی انگلینڈ سوں لبنی ہے، اتھوں وی لبھی جانی ہے، لیکن او پیار محبت او خلوص نہیں رہیا۔ سو ایک بڑی پاسٹ نی میموری سی، جڑے بندے 90s نی پیدائش نا یا اس تو بعد نی، انہاں کی اے چیز لازمی ذہن وچ اچھنی ہوسی۔ کمنٹ سیکشن وچ دسیا تساں وی کوئی ایہی میموری تھی ہے یا کوئی نہیں۔ آج بنی رہیا ساڑے کچن وچ، اے کیڑا پراٹھا ہے؟ لچھے دار۔ ہاں، اتنی وقت کرنے کولوں بندہ وہ سیدھا پراٹھے کھائی گیا نا، لچھا بعد وچ بنی جاسی، اس نے کیڑا کوئی اتنا بڑا ایشو ہے۔ اے بنی رہیا جناب آملیٹ، تے آملیٹ نے نال نال پرونٹھا۔ لچھے والا بیگم صاحبہ نہیں بنی سکیا انفارچونیٹلی۔ نہیں نا جاچ، چلو بڑے ہے کوئی جاچ کھائی اٹھو۔ ہاں ٹھیک ہے، ٹھیک ہے، ایسی باتیں پوچھاں کس طرح ہونا بنتا جے نہیں، پر کوئی نہیں۔ خیر، نال اساں اے بنانے ہیں جناب بہترین جی قسم نا آملیٹ۔ ہن تے پرا فائنلی بنی گیا جناب ساڑا آملیٹ۔ تے بیگم صاحبہ کا ادھر بریڈ ہے کہ خیر ہے، روٹھا سڑنے نا کچھ نہیں، کرسپی کرسپی میں کھانا پسند کرنا۔ باقی نال پروٹھا بھی، پروٹھا نہ کھانا، اج میں یہی کھاساں۔ کرسپی کھانا ہے۔ ہاں ہاں۔ یہ لیتے ہیں۔ اوہو۔ ہاں، بس تساں مزید نہ ساڑو، مہربانی ہے تساں نی۔ آئی گیا جناب چائے بھی۔ الحمدللہ جی، ناشتہ ہوئی گیا بڑا زبردست جے قسم نا۔ اور کچھ مہمان بھی آئے ہوئے سن، آئی تھنک صبح صبح سارا کچھ اتھے پیا ہوا، دھپ ہے۔ دھپ آئی ہے تے اس تو چنگی ہور کیڑی گل ہونی ہے؟ ہر بندہ یہ کوشش کرنا اور ہر بندے نی یہ خواہش ہونی ہے کہ میں دھپے پیاں۔ میں فی الحال جلیا نیچے آلے گھر، اتھے پجیا کوئی نویں مہمان آئے، انہاں کی تکی اچھاں۔ بسم اللہ الرحمن الرحیم جناب۔ بڑے دناں بعد تساں کی ویو چیک کرایا، شادی نے دوران تے بن کافی چکر لگنے رہے، لیکن ہن چکر کٹی گئے۔ سو کنک جیڑی ہے او یقین کرو پیلی پیلی زرد ہوئی گئی ہے آہستہ آہستہ۔ یہ سب کچھ ہوئی رہیا بارش نہ ہونے نی وجہ سوں۔ اگر مزید کچھ ٹائم بارش نہ ہوئی تو آئی تھنک سو کنکاں نی او حالت نہیں ہون لگی جیڑی اساں ایکسپیکٹ کرنے سے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی۔ کیا ہو رہا جی؟ اچھا۔ پھر یہ کیا چیز ہے؟ یہ بچے رکھنے تھے۔ بروڈر جا؟ بروڈر۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ یہ نکل جانا باہر۔ اس نے تھلے گند شند کڈو صاف۔ اچھا، اچھا، اچھا۔ اسی بلب لگسن نا۔ ٹھیک ہے۔ ایک تھرمو میٹر لگسی۔ یہ بنوایا ہے؟ بنوایا نا۔ ٹھیک ہے۔ بچے شچے کوئی نکلتے ہوئے ہیں؟ بچے نکلے ہوئے ہیں انشاءاللہ۔ بھینو تے بھراؤ، ادھر بھی مشیناں پیاں ہوئیاں جنہاں وچ انڈے موجود ہیں۔ اس نے وچ بچے بھی ہیں؟ بچے سنجو کڈے نے اجے؟ نہ، نہ جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ۔ اے تترے جے نے کیڑی نسل ہے؟ اے کوئی دیسی نسل ہے جناب۔ اچھا، دیسی۔ اے کالے تے چٹے۔ ٹھیک ہے۔ سارے اے رینی باہر ککڑی بڑی ہیں۔ ہاں۔ کشنی انہوں نے۔ اچھا، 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 اچھا۔ انہاں کی اندر رکھیا ہوا ہے تاکہ ٹمپریچر برابر لگنا۔ ہاں۔ ٹھیک ہے۔ باقی یہ چیک کر سکنے ہو، ٹمپریچر گیج بھی لگی ہوئی ہے اس نے وچ، ٹمپریچر کتنا، اس تو علاوہ ہیومیڈیٹی کتنی اور باقی ساریاں چیزاں۔ اے سی لگا ہوا۔ اچھا، اس نے جو لایا ہوا ہے۔ ہاں۔ نقاش صاحب آخیا سی ماڑے واسطے آنے بطخے نے انڈے۔ سو اگر انڈے ہین تے میں نا گھن جلاں، نقاش صاحب کے دی چھاں۔ تو ظاہر ہے، بطخے نے انڈے نہ کھان تے نقاش صاحب نے دوئے انڈے نا کیا بننا؟ او میں انہاں کول پچھیا، میں آملیٹ کیاں نہ کھانے؟ انہاں آخیا جی کیا کراں، درجن کا انڈے لگنے نے ایک جنے نا آملیٹ بنانے واسطے۔ بہترین۔ اے کھائی تے ماڑا خیال ہے کوئی دو ترے کھاسن تے نقاش صاحب نا کم ہوئی جاسی، ایک ٹائم نے ناشتے نا۔ اے بھائی دیکھو شاپر اچ۔ بھینو تے بھراؤ، شاپر چائی کندا انڈیاں نا، اے زیادہ تے نہیں ہے نا، لیکن پنج چھ انڈے ہیں۔ چلو نقاش صاحب نا ایک دھیاڑے نا ناشتہ ہوئی جاسی ہے۔ نقاش صاحب کی کرنے ہیں کال، پتہ کرنا انہاں کولوں اے کتھے ہے۔ سر، السلام علیکم۔ وعلیکم السلام، ٹھیک ہو، خیریت ہے؟ جی قائد، خیر مہر ہے۔ کدھر ہو؟ سر، بھائی سجاد نا کول ساں، کوٹھی سے ساریوں آئی رہے ہاں۔ ٹھیک ہوئی گیا، چلو اچھو پلا کر گھر پہنچے، میں مس کال دیا سو، کوئی تحفہ آندا واسطے گھر شی دینا ہے۔ پجی آیا کہ؟ ٹھیک ہے، اللہ چلو، جلے نیڑا آیا، میں مس کال ماریا، میں تساں کوئی گفٹ آندا وا، گفٹ۔ ٹھیک ہے۔ تھوڑی دیر اساں وی گڈی شڈی کی ٹاکی ٹوکی مارنے آں، نقاش صاحب وی آئی جاسن، پھر جلی تے انہاں کی تحفہ دینے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جناب، اللہ تعالیٰ نے خوبصورت ناں سو اپنے سفر نا آغاز ہوئی گیا۔ باقی سب سے پہلے لانے قبراں پر فاتحہ، تے پھر جلنے آں اگے نقاش صاحب کی انہاں نا گفٹ وی تے دیساں نا۔ آ گئے آں جناب اساں نقاش صاحب نے کمے کاجے پر، تے باقی جٹ صاحب اپنی ڈیوٹی پر موجود ہے۔ نقاش صاحب کی بلانے آں، انہاں کی سرپرائز دینے آں۔ سر، السلام علیکم۔ نہیں سر، تساں تے اے آندا، گفٹ آندا تساں تے۔ او اے کہندے نہیں یرا۔ اے شتر مرغ نے انڈے یرا نقاش۔ تہاڑے واسطے سپیشل آندا یرا۔ تساں کہ وی آئی پی اے سی لوایا ہوا، ادھر ریموٹ تساں نہ رکھیا۔ بس پاپے کیا کریے، اے سی گڈی لوایا سی وی آئی پی چا، تے میں کہیا چلو اس کی ریموٹ شموٹ وی چلائی گھناں۔ اے پاپا کیس نے نے؟ اے شتر مرغ نے۔ او پاپا حرام ہونے نے۔ او حلال نہیں یرا۔ اللہ۔ کیا کرنا ہے؟ میں کنفرم کرساں مولوی۔ ہاں، میں پریشان سا، میں کہیا وے تساں ہن 12، 13 انڈے باؤ تاں جے تساں ایک ٹائم نا آملیٹ بننا۔ میں چلو اے دو چار بس تے گزارا ہوئی جائے۔ چلو گزارا ہو تے کم شم کیسا جائی رہیا؟ بہترین ہے، تکی کنو۔ ٹھیک ہے نا؟ ہاں، اے سیٹ ہن کے۔ بچے ہوئے نا؟ اپنی سٹوری باہر تھوڑی جی رہی گئی ہے، وہ مکانے لگے ہوئے۔ باقی؟ کل بن ٹلسن۔ تے کیا ملو بن نہ ٹلی جان کدرے، بن فلور نہیں خیر ہے۔ اچھا نقاش صاحب، سٹوری بیسیکلی یہ ہے کہ چلو گپ شپ ہوئی گئی ساڑی۔ ہن میں جلیا ڈڈیال، سفیر صاحب آئے ہوئے ہیں، تساں کی جلاں لیکن میں پتہ تھا۔ سر بزی ہیں، سفیر صاحب نے ماڑا سلام دیا۔ ضرور۔ انشاءاللہ میں کوشش کرساں کہ میں حاضر ہویا۔ انشاءاللہ۔ ٹھیک ہے، انہاں نے ایڈریس مکی بھیجی چھوڑیا، میں اینی ٹائم اگر کدھر گیا نا میں لازمی انہاں کول جاساں، انہاں کی ملساں۔ تے دوسرے نمبر پر تساں نے فین اج کل تساں تے کسے جواب ہی نہ دینے۔ سارے میں ماڑا کدوں نمبر کڈھائی کندا نے، میں ٹیکسٹ کرنے رہنے نے۔ ٹھیک ہے، تے تساں نے ایک بہت بڑا فین ہیں، ساڑے قریبی دوست بھی ہیں۔ تے انہاں میرپور نال تعلق ہے انہاں نا۔ ٹھیک ہے، تے انہاں پرسنلی آکھیا سی ماڑی ٹک ٹاک آئی ڈی مینشن کری۔ باؤ جی، باؤ ٹک ٹاک پر۔ فرحان صدیق 183 انہاں نی ٹک ٹاک آئی ڈی ہے۔ تساں خود بھی انہیں فالو کرو۔ ٹھیک ہے، تے ناظرین کی بھی آکھو۔ چلو، ناظرین بھی فالو کریو، تے میں بھی فالو کریو، تے باقی وہ نکلے ڈڈیال والے پاسے۔ آ گیا جی اپنا پیارا ڈڈیال، لیکن اج اساں ڈڈیال نہ جلن لگے، فی الحال اساں اتھوں ٹرن کنے آں، بائی پاس پر پینے آں، سیدھے سنڈل والے پاسے جلنے آں۔ اس کی آخیا جانا ڈڈیال بائی پاس۔ بائی پاس اس وجہ سوں کہ جڑے بندے اگے پنڈی جانے آ، اے روٹ استعمال کرنے سن نا ڈڈیال والا، ہن انہاں کی اے آپشن ہے کہ او سیدھے اتھوں بائی پاس پر پیو، ڈڈیال بازار کی سکپ کرو تے سیدھے تن گلی والے پاسے لگے جاؤ۔ اس طرح اج کل پنڈی وچ کوئی اتنے حالات اچھے نہیں ہیں کشمیریاں واسطے۔ گورنمنٹ آف پاکستان کی چاہیے نا کہ کشمیری جتنے بھی اوورسیز کشمیری اچھنے ہیں، جڑے اتھے کاروبار کرنے ہیں، روزگار نے سلسلے وچ پاکستان وچ مقیم ہے، انہاں نے سیکیورٹی پر خاص دھیان دے۔ ایک ایئرپورٹ اگر بنی جائے میرپور تے سوچیں گے تے گل ہی کونی، لیکن اے ایسا مطالبہ جڑا پورا ہونا دسنا کوئی نہیں پہلا پہلا۔ انہاں دا پرو اگر تساں سمجھنے سارے ماڑے استقبال واسطے کھلتے ہیں، تے ایسی گل نہیں ہے۔ سفیر صاحب لگے اس دن سارے انہاں نا انتظار کر رہے ہیں۔ تو جلنے ہیں باہر، سبھاں کی ملنے ہیں۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ ٹھیک ہے؟ السلام علیکم۔ ٹھیک ہو؟ ٹھیک ہو؟ سر، السلام علیکم۔ ٹھیک ہو؟ خیریت ہے؟ ٹھیک ہے؟ السلام علیکم۔ ٹھیک ہو؟ السلام علیکم۔ ٹھیک ہو؟ خیریت ہے؟ السلام علیکم۔ ٹھیک ہو؟ ٹھیک ہو؟ السلام علیکم۔ السلام علیکم۔ السلام علیکم۔ سر، السلام علیکم۔ ٹھیک ہو؟ خیریت ہے؟ السلام علیکم۔ ٹھیک ہو بھائی؟ خیریت ہے؟ ٹھیک ہے؟ میں لیٹ آیا ٹائم پر؟ بالکل ٹائم پر۔ ٹائم پر۔ میں کدے بابے سنڈل کراس ہوا ہے ہی نہیں۔ بابے میں سنڈل کراس نہیں ہے، میں سنڈل بازار۔ سر ٹھیک ہو؟ الحمدللہ۔ کس طرح ٹائم کڈی کندا ہے اج؟ ٹائم نہ کرنا، کتھا کرنا؟ صدر صاحب۔ نہیں، اے تساں سے ٹائم نہ کرساں، کس طرح کرساں؟ میں چون دناں بعد ملنے سا، فون کیتا تھا۔ سر، تساں پھر بھی دور ہونے ہو، پلاک شریف ہونے ہو، اساں ملوں کول۔ کتنے دناں بعد ملے نا اج؟ ماڑے خیال جس طرح تساں نے گھر گئے سی آخری دفعہ ہوا۔ ہفتہ میں گھر رہیا، اس تو بعد کوٹلی چکر لائی گئے۔ بھیناں بھرا کی پتہ میں کتنا پھریا تریا، تے تساں اج ملن لگے صدر صاحب۔ خان صاحب بھی ملے، اساں تھوڑے کول ہونے، اے بھی دور ہونے تھوڑے جے۔ ہاں نا، بہت دور ہونے نا۔ سنو نہیں ملے۔ جھوٹ مارے، جمعے ملے تھے جی۔ جھوٹ مارن ہونا ہی نہیں، جھوٹ بولی نہ ہونا ہے، ماری کس طرح سکنا کوئی؟ باقی سفیر صاحب کتھے ہے؟ بس پہنچ رہے ہیں انشاءاللہ 10 منٹاں میں۔ چلو ٹھیک ہو گیا۔ سفیر صاحب نی آمد نیاں تیاریاں ہوئی رہیاں جناب، تے باقی صدر صاحب آئی رہے نے اس لے۔ پتیاں ہوئے، پتیاں بنانا پورے فل مارسو سے۔ آپے بنانے پے، ادھر تکو نا تھلے، اے بنانے پے۔ یار، تس کیا کرنے ہو صدر صاحب؟ آپے تکو نا، ادھر تکو، ادھر تکو۔ او مائی گاڈ، اتنا اوکھا کم سوئیاں پلیٹ گھیرا رکھنے ہو تو فل بانے۔ قسم ہے کہ اتنا باغ تکو نا جی۔ ایک ہر بندہ نہیں کرے۔ تو کیمرہ چیک کر دے۔ ہاں، ویسے صدر۔ ہاں، تو صدر صاحب نے کیمرہ مین بنتے ہیں۔ سر بنی سکنے ہیں، کیاں نہ بنی سکنے ہیں؟ دیکھو فون صدر صاحب نا۔ 2 منٹ مارے نا کیمرہ مارا۔ عثمان صاحب نا حساب شروع کیتا۔ کہڑے عثمان صاحب؟ اپنے جی عزیز ہے ساڑے۔ اچھا، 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 اچھا۔ او سستا صدر نے نا۔ سستا صدر۔ باقی مالا بھی آئی گئی تے پھل شل بھی آئی گئے۔ سو، کیا دے رہے ہیں جی؟ بس بابے، او گل 200 منٹ۔ 200 منٹ، چلو۔ صدر صاحب، جی بابے۔ سو جائی سکنے ہن۔ جی، اے پھلاں نی پلیٹ چھوڑی جائے۔ پھلاں نی یار پلیٹ چھوڑی جائے۔ پلیٹ ضروری ہے، پھلاں نی خیر ہے۔ پھل بھی 800 روپیہ کلو ہے تے۔ اے بھی گل ہے بابے۔ ایک لائن ختم ہو گئی۔ السلام علیکم۔ اچھا بابے، کیسے دیہاڑے گزرے؟ بابے، ہن تو تساں ہی نہیں ماڑے کول پچھنا چاہیے نا۔ لیکن تساں نے کیسے گزرے؟ ہر بندے نے اپنا اپنا ایکسپیرینس ہونا۔ الحمدللہ، بڑے بہترین۔ اتھے نے دناں کہ اگر چھوٹے موٹے معاملات ہوئی جان تو بندہ یہ بھی نہیں آخی سکنا کہ نہیں چنگے گزرے، او دھرتی ہے۔ او ظاہر سی گل ہے، پھر تساں کول ہونے ہو تے تھوڑا بہت امتحان تے ہونا نا۔ نہیں، تھوڑے بہت معاملات چلے ہیں۔ اے کوئی بھی سفر ہے نا، انہیں تھوڑے بہت معاملات چلے ہیں۔ نہیں، نہیں، چلو۔ باقی اللہ تعالیٰ قبول کرے۔ سو جلے گھر تے تھوڑی دیر بہنے۔ صدر صاحب، پانی پیو۔ میں تے بہت جی جی پیتا، لیکن چلو، پھر تبرک ہے، پی گھنے آں۔ بھینو تے بھراؤ، جلے ہن گھر آلے پاسے تے باقی اجازت سر، ہن پھر ملاقات ہوسی انشاءاللہ۔ جے ماڑی اجازت ہے بھرا، تے پھر تے کونی نا۔ چلو، جے دعا کیتی ہے کونی صدر صاحب واسطے، منگنی تے ہوئی ہے نا، ویاہ نی۔ منگنی تے ہون جو قسم کرے۔ تو ہمیشہ کا پٹھا بالسو۔ آئی بیٹھا واسا کیا بالسو۔ نہیں، میں دعا نا ایک ارادہ بنایا، پھر میں یہ سوچا منگنی ہوئی تے پھر کیا ہونا۔ جلدی شادی واسطے دعا کری اوڑو اللہ، او بھی نہیں کیتی۔ نہیں، قسمت جیڑا ٹائم لکھیا ہوا نا، اس پر ہی ہوسی ہے۔ چلو صدر صاحب، منگنی ہوئی گئی، شادی ہوئی جاسی تے چلو جلاں گھر۔ تک کتھا ملاقات ہونی ہے۔ ٹھیک ہو، خیریت ہے؟ ٹھیک ہے۔ بھائی کیا حال ہے؟ ٹھیک ہو؟ آپ سنائیں، کیسے ہیں؟ کدھر؟ میں بالکل ٹھیک ہوں۔ میں وہ سفیر صاحب آئے تھے، ان کو ملنے کے لیے گیا ہوا۔ اج آئے تھے، میں کیا پتا سی، میں دکانا بھروسو۔ کدھر پھرنے؟ ہسپتال والے باہر خیر ہے نا؟ میں بس نہیں پتا ہسپتال کا کیا پوچھا، یو نو۔ Yes, yes. I know, I know, I know. بھینو تے بھراؤ، بڑے دیہاڑیاں سوں بعد رٹے جو گزرنے اتفاق ہویا۔ اس ویلے موجود ہاں زمان چوک۔ سو ڈڈیال بازار چھوٹا جہا کم ہے، او کرنے آں، او کری تے پھر انشاءاللہ تساں کی ملنے آں۔ باقی زمان چوک، اپنا پیارا زمان چوک۔ مقبول بٹ شہید چوک۔ ویسے تو اس نے دسنے ہونے، لیکن چونکہ اج میں گیا ہی باہروں باہر ساں، یعنی کہ بائی پاس پر، اس وجہ سے نہ دس سکیا۔ میں واپسی پہ دیدار کرائی اوڑاں۔ چھوٹیاں موٹیاں کچھ چیزاں کیتیاں نے، تو راہ چوں ہی وہ پونے آں تے نسنے آں گھر آلے پاسے۔ بھینو تے بھراؤ، قصر یونس کول پہنچے ساں تے بس ماڑے کول اتھے پہنچنے ایک آدھ منٹ پہلے اتھے ایک ایکسیڈنٹ ہویا، سو تھوڑا ٹائم اتھے لگی گیا۔ تھوڑے بہت انجریز ہوئی ہیں۔ بینک نی گڈی سی جیڑی کیش کھڑنی ہے، لیکن بندے جیڑے نا بچی گئے۔ باقی میں تو سارے کی بار بار کمے نیاں گلاں نال نال بانا رہنا۔ اے ماڑی گڈی چ جناب فرسٹ ایڈ کٹ، اس نے وچ کچھ خاص نہیں ہونا، لیکن پھر بھی ایسیاں چیزاں ہونیاں جیڑیاں آن دا سپاٹ بعض دفعہ بندے نی زندگی بھی بچائی سکنیاں اور کسے بڑے حادثے سوں انسان کی بچائی سکنیاں۔ بیسیکلی پائیوڈین ہونی ہے، پٹیاں ہونیاں، خون روکنے واسطے ایک دو پاؤڈر ہونے ہیں۔ سو اے چیزاں اتھے گڈی چ موجود سن۔ میں ویسے آیا، اتفاقیہ طور پر اتھے پہنچیا، چلو اس نے ہیلپ ہوئی گئی ہے۔ سو ہر بندہ کوشش کریا کرو، اے دراز پر 200، 250 روپے نا ایک خالی پیکٹ لبنا، تو اس نے وچ 1000، 1200 روپے دی چیزاں بہت سو نے ہر ویلے گڈی چ ہونا چاہیے۔ سو آپ کو بھی سفر کرنے رہنے سے ضرورت پی سکنی ہے اور کسے ہور بندے کی بھی ضرورت پی سکنی ہے۔ سو میں تو ہمیشہ کیری کرنا ہونا، تساں بھی کیری کریا کرو۔ باقی جلنے ہن گھر آلے پاسے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ یہ لے۔ چیزیں، چیزیں۔ چٹا سیمنٹ تے نال بلب۔ بھینو تے بھراؤ، گھر آئی گیا کمرے وچ، ایک دعوت پر جلنا سی، لیکن اس تو پہلے تساں ساریاں نے کافی سوالات سن اور میں بھی سوچیا یہ ہے کہ دادے جدوں انگلینڈ گئے نا، میں گل تاں کرنا رہیا، لیکن تساں کی کدوں انہاں نے اپڈیٹ نہیں دتی۔ سو انہاں کی ویڈیو کال کرنے آں، اج کل یہ آسانی تے تھی ہے، تے تکنے آں او کیا کچھ بانے۔ السلام علیکم بھائی جی۔ وعلیکم السلام جی، صدقہ کیا حال ہے؟ اللہ نا شکر، ٹھیک ٹھاک، تساں ٹھیک ہو؟ ٹھیک ہاں۔ اور خیر مہر ہے؟ جی، ٹھیک ٹھاک، خیر مہر۔ کیا بانی ہے صحت؟ او بچہ، چنگی بھی ہے، تے مندی بھی ہے، کوئی ٹکا نہیں لگنا سوادے نا۔ چلو کوئی نہیں، نیکسٹ ویک تک انشاءاللہ ڈاکٹر کی چیک کرایا تے پھر او کوئی چینج کری اوڑسن۔ کیا پتہ، آج شبیر صاحب گئے ہیں چیک کرانے واسطے۔ چلو، جیڑا بھی کوئی چینج شینج کرنا ہویا، انشاءاللہ بائی اوڑسن نا۔ تے اور باقی سارے ٹھیک ٹھاک ہیں؟ سارے ٹھیک ٹھاک ہے جی میری۔ چلو، اللہ خیر کرے۔ تس بھی سارے ٹھیک ٹھاک ہو؟ سارے ٹھیک ٹھاک ہاں، سردی ہے کافی زیادہ اتھے تے۔ ہاں، اتھا تاں بچہ ہے، سردی ہے، بندوبست ہے، کوئی نہیں پتہ۔ بے جی، بجلی بہوں بند کرنے نا اتھے۔ ہاں، نہ، نہ، اتھا بڑا اللہ نا ترس ہے۔ کوئی سردی نا نہ ہی، اندر بیٹھیاں کوئی جیڑا باہر چبارا جانا اسی لگنی ہوسی۔ ہاں، اندر بیٹھے ہاں، کیا سردی لگا ہے؟ کیا لگا ہے؟ چلو، اللہ خیر کرے سی۔ تے باقی سارے ٹھیک ٹھاک آ اتھے بھی؟ اللہ، تے پھر کدوں تو تیاری ہے؟ اے، کتھے نی؟ کچھ آنے ہونا باہر جاساں میں، ساریاں تہاڑیاں فلماں تکنی رہیاں۔ وے جی، نظر رکھی ہوئی ہے اتھوں۔ نظر۔ موٹر سائیکل چلائی گئی؟ ہاں، ہاں۔ پھر تکیا موٹر سائیکل۔ بے، اور موٹر سائیکل کتھا دسیا اسی؟ اے بچہ، اے بھیڑا کم نہ کریا کر موٹر سائیکل آلا تے بازارے چلانا۔ بے جی، تساں کتھا موٹر سائیکل تکیا؟ چا شنواز ایویں بانے ہوسن۔ نہ، نہ، شاہنواز نہیں، قسم ہے بھائی، اور میرا کو تکیا۔ بجھے نا۔ میری نظر تیز ہوئی جانی ہے دوئے کمے آلے پاسوں۔ الا بے، مکی اے باہو، تساں انگلینڈ گئے ہوئے ہو، چاچو نے بال مولے نے کونے جیڑے لوائے سن؟ او بچہ۔ او خالی تہاڑا موٹر سائیکل تکی سکنے۔ ماڑی موٹر سائیکل باری نظر ٹھیک ہونی ہے، بال نے تکے اتنے عرصے چ۔ ایسے نکے نکے۔ اس ملکا چ کم کونی کاری نے، بجھے نا۔ ٹھیک ہے۔ اتھے اس ملکا چ کم چنگا ہے۔ بے جی، کم بالکل چنگا اتھے بھی، بس اے بارش ہوئی گئی تے تکے کنکاں ایڈیاں سوہنیاں ہوسن۔ میں آنا میں رہے کنکاں شنکاں کراں، بیلا سارا بیلا آیا۔ چلو کوئی نہیں، اللہ خیر کرسی۔ تے بے جی، کنک راہنے تے کپنے نی بارے چاچو شاہنواز کی بلائی کنے کرساں، آکھساں اچھو راہی کپی جاؤ۔ ایک دفعہ آئے سن، یاد ہے نا؟ گڈے، گڈے چنگے چانا ہے۔ یہ گل ہے۔ بھینو تے بھراؤ، دادی ہوراں نال گل بات کیتی ہے تے سٹوری کچھ ہن اس طرح نی ہے کہ ساڑے بڑے پیارے جے بھائی ہے راشد محمود پلاکوی صاحب، اج انہاں نی فیملی کوئی دعوت رکھی ہوئی سی ساڑی، سو ہن جلنے آں انہاں نے گھر۔ ہے تاں کافی نیرا پی گیا، لیکن خیر، اج کل مغرب تو بعد ہی ہن بندہ کدھر جانا نا، نماز تو بعد ہی، سو نماز پڑھی کندی ہے۔ باقی بہنے گڈی چ، جلنے آں دعوت پر۔ باقی بھینو تے بھراؤ، پرفیکٹ ٹائم ہے۔ پر موئی جی، السلام علیکم، کیا حال ہے؟ کتھے سے یار؟ چلو، بے، روٹی رکھ، بھوک لگی ہوئی ہے یار۔ جی تے بھینو بھراؤ، بس میں کھانا شانا کھادا تے باقی اس لے ساری فیملی موجود ہے۔ موئی صاحب، تھینک یو سو مچ کھانے واسطے، شکریہ۔ باقی ماڑی شادی پر شرنوئیاں، پٹاخے، سوتری لے بم، اور کیا سی جی؟ انار۔ انار، یہ سارے نی کتھے کتھے لوکیشن ہے، کیڑی کیڑی جگہ چھوڑنے، یہ ساری ذمہ داری موئی صاحب نی سی۔ بلکہ جنجا نال ہی بھی گیا سی۔ میں جسلے نال پہنچا تو میں پیچھے نظر ماری، میں موئی جی نال ہے۔ باقی ہے کہ ویڈیو اینڈ کرنے سے، ایڈیٹنگ کرنے ہیں، بہت جلدی ملاقات ہوسی، تب تک واسطے فی امان اللہ۔